أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. حمد رب عالم ربين، صلاة والسلام لسر پیغمبر رحمتي حضرت محمد مصطفى بن، وصلاة والسلام لسر أهلي وأصحابي وتبكى بن حتى روجا قيامتي. قالي مسلمانا كائنات يعني اب تشتي لسر روي دنياي قوتين ديتين و تشتي دا آسيمان دجي خدا عز وجل تشيكرنا. يعني تشتي دا عرض آسيمان دا عرض آسيمان خدا عز وجل تشيكريا. اف اثر بے قصور خدا عز وجل اخستیا بن امر انسان دا جبونا انسان جي استفاده ببینن نعمت olarak daya insana. Mesela ava god am dvaxun jbona ku am pê sağ bimênin, nefesa go am distênin, tiştê go am hewceyê pêna Xuda Azze ve Celle dayema. Ormanê ku dibine sebebê em jê oksîjanê distênin, ev erda got bi bereketa em bêjin ji vê erdê dexil çê dibe, rizq jê tê Xuda Azze ve Celle ji me re çêkiriye û dayema. Gelî Müslümana Xuda Azze ve Celle ev kainat me got çêkiriye û êxistiye bin emrê me insana da. Yani emanet olarak daima insana. Çünkü Xuda Azze ve Celle di Kur'an-ı Kerim'de vaha gotiya. Bismillahirrahmanirrahim. وَسَخَّرَ لَكُمْ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا مِّنْهُ إِنَّ فِي ذَٰلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ صَدَقَ اللّٰهُ الْعَظِيمُ. Xuda Azze ve Celle dibêje dibê me musexxer kiriya ji we re me xistiye bin emrê we de me nimet olarak daye we tiştê di asîmana de û tiştê di erdê de tevvek ji teref xwe ve. Yani tiştê di erdê de jî Xuda Azze ve Celle nimet olarak danema û tiştê di asîmana de jî. Mesela li asîmana Xuda Azze ve Celle roj çêkiriya em pê germ dibin zistana. Heyv çêkiriya mihoriya xwe pê dibînî. Stêrik çêkirina hem ji bona xweşkatiyê hem jî ji bona ku miho riya xwe pê nas bikê. Xuda Azze ve Celle ji asîmana baranê ji me re dişênî. Xuda Azze ve Celle ji erdê fêkî, dexlê ji me re çê dike. Xuda Azze ve Celle kehnî di erdê de çêkirina, çem çêkirina, behr çêkirina, yani nehir çêkirina, evan tişta hemûa jî nimet olarak dayema. Êdî Xuda Azze ve Celle dibêje dibê musexxer kiriye ji we re tiştê di asîmana de û tiştê di erdê de tevvek ji teref xwe ve. Muheqeq di van tişta de wextê ku miho dimeyzêne ku Xwedê Teala efqan tişt dane me û miho fêm bike, evana delîlin li ser meznatiya Xuda ji qewmekî got bifikirê re. Yani insanekî got tefekkür bike, insanekî got düşünca wî hebe, insanekî got aqlê xwe bişuxlêne, wextê got li vê kaînatê meyzêne, ev kaînat bê çawa bê qusûr hatiye çêkirin, افقا نعمت کائنات دا گود بن خدمتا انسانی دنه جبونا استفاده انسانی نا شطرف خدا با اب انسان یه فهم بکی گو رب عالمی ربکی مزنا ربکی بی قصورا ربکی گو لائقم هو جیر عبادت بکی لائقم هو امری وی بجه بینی خوش بی امری وی دور بگریه. گلی مسلمانا ev kainat me got Xuda Azze ve Celle xistiye bin emrê me insana da, yani qenciyek li me kiriya. Kainat emanet e ji me re. Em nexweyî vê kainatê ne.
یعنی گەرەک مهۆ گوهدارێ وی ئەمانەتی بێ چونکو پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام گوتیە ئەو کەسێ گوهداریە ئەمانەت نەکێ ئەمانەتێ گوهاتە دائین ژێرە وی ئەمانەتی محافەزە نەکێ ئیمانە وی ئینسانی نەکاملە ئێدی گەلی مسلمانە مادەمکی گو ئەف دنیا ئەف کائینات ئەمانەتە ژمەرە گەرەک ئەم گوهدارێ vê kaînatê bin. Vê kaînatê vê duzenê gerek em xira nekin. Çunku li ser wê dunyayê ji ber xwe ve tiştek xira nabe. Belkî bi sebeb insana tişt xira dibin. Bi sebeb insana duzena vê kaînatê xira dibe. Xuda Azze ve Celle wiha dibêje. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس خدا عز وجل بيجي پیدا بوا لسر روی عرضه دبریدا دبحریدا فسادی چه بوا بسبب چه؟ بسبب انسانا گو انسان نباشیت کن مثلا دلچولید میزنی اورمان سپحینا شینن شینایینا انسانک دچه آگرد برده اورمانا تشوطین خرات کی دل آوا نهراد میزینی آوا چماد میزینی آوا که تمیزا پاقجا اماش فابریقا تشتی گوتین آویتن تاویجن لاب وی آویدا وی آوی دلوتین دل باجارد میزینی باجار خوشکن بینایی دوادنا آلتیا پیا وهایا جعده وهنا هر تشتی وهایا قسطخانه وهنا يعني هر تشتهيا مكملة إنسان بسبب بومبا بتوبا طيارة وي باجاري خراتكن وسوقاق خراتكن وي آلتيابي خراتكن يعني بسبب إنسانا فسادي خرابوني لسر وي عرضي تشيد بي قالي مسلمانا إنساني قوهالو ظلمي دكن إنساني قو ظالمن خدا عز وجل بما وهاد دي فهم كرن دبي هنك إنسان هنا وقتي قو فرصت دكوي دستي وادا جبونا قو لسر روي عردي نباشيه بكن جبونا كو فيكي ونسلي يوق بكن مجادله دكن دشغلن خدا عز وجل حج انساني گو خرابوني دكي خدا تعالى حجواناكي قالي مسلمانا نها تلقى زايد ميزيني افاني ظالم اف يهودي فرصت قد دستي واديا باجار خرادكن قسطخانه خرادكن مكتبه خرادكن نسلی یوق دکن زاروکا دکوژن پیرکا دکوژن یاشلیا دکوژن انسان سویل دکوژن یکو علاقه و بحربیر تونه یجی آل تیاپی خرا دکن یعنی اوان انسانا خرابونه دکن ایدی خدا عز و جل بیجی هنک انسان هنا وقتی گو فرصت دکوی دستی وادا لسر وی عرده خرابونه چه دکن نسلی یوق دکن ورن یوق دکن خود تعالی حج انسانی گو خرابون دکی خود تعالی حج و انسان ناکی گلی مسلمانا بچاوا مهو انسانت کجی قتلا وقتی گو مهو اورمانا جی یوق بکی مهو دزنا دنیای جی خراب بکی او جی قتلا او قتلا ایدی اورمانا قتلا عردیه يعني أوجي جنها بتشاوت إنسانا بكوجي جنها مثلا فيكي وا يوق بكي تأورماني وا يوق بكي تخانية وا يوق بكي أوجي جنها أوجي حرامة قال مسلمانا پیغمبر عليه الصلاة والسلام بيجي عرضت علي أعمال أمتي حسنها وسيئها فوجدت في محاسن أعمالها الأذى يماط عن الطريق پیغمبر خدا بیجی دبی عمل امتا من هات بلی کرن جمرا یعنی خود تعالی عمل امتا من شانی مدا
یه قنج جی و یه خراب جی یعنی عمل باش جی گو کرن و عمل خراب جی گو کرن جمره هاتا بلی کرن مدید ممیزاند گو دناوا عمل وای قنج دا او تشتی گو دریه دا ازیت ده انسانا گورا کرنا یعنی دره دا تشتکی گو زرار ده انسانا وقتی گم هوی تشتی جره راکی جبو انسان زرار نبینن او جعمله قنج ته حسابي و دبي مميزان دناوا عملي نباش دا وقتی گو تف بكي عردي مثلا تفا خوشي باوي جي عردي جعملي نخوش حساب بوا يان جي گو عردي بلو تيني جعملي نخوش تي حسابي قالي مسلمانا ام منسوب دين اسلامنا گرک ام چفرا خوشی تمیز بکن ام زراره ندنه چفرا خو خود تعالی تمیزا حج انسان تمیز دکی وقتی گو تشتکی گو زراره بده انسانا مثلا بیجن تدرید چوی تمیزان کورک سر جاده تا او کور راشتی ده تدانی کوشک که کناره که جبونا گو انسان لی نهر طبلن نکبن یان جی تمیزان گووا بزمارک لسر جعده تراش توی بزماری تا آوید اخسته چوپه دا جبونا گو عربک نوی او بزمار تکلیوی عربی نپقینی اب عملی قنجت حسیبی اما تا بزمارک آوید سر جعده جبون انسانی پی ازیت بینن یان او یاد لنگه نکا بچه یان جی تکلی عربی وا بچه عربی وای تکلی وای پقن انسان کی گو تکلی عربی بپقی مجبور هری تعمیر بکی او جی مصرف لید چه او جی عملی نباش ته حسابی تتف بکی عردی دل انسان پید غله گناه بکرنای تچوپه با وجه جادا وا گناه بکرنای اما مالسف نها مثلا تل سوقاقات ميزيني تل جعداد ميزيني يگو چد دستوي دبي ام بيجن آوید و خوی مطرکه خوی آویگو خلاص کر به ترق و تاویج جاده یان جی تفاوی هاد به تق تفی تاویج جاده ارتا جاده قدی مسلمانا گرک مهوان چشتانکی یعنی دنیا اف کائنات خدا عز و جل بی قصور چه کریا و نعمت olarak اخستیه بن حمایه مدا مسخر کریه جمره جبو امجه استفاده ببینن اف کائنات امانت جمره ام نخویه کائناتنا مادم کی گو امانتا گرک ام گهداری وی امانتی بن ام خرابونی لسر روی عرده ام چه نکن ام سر روی عرده ام پیس نکن ام خرا نکن گلی مسلمانا حتی گو ممکن به مهو اهل تمیزیه به مهو تمیزیه بکه پاکجیه بکه جبونا گو دناو عمل مدا عمل خوش خویا بکه مهو عمل نباش نیخی ناب عمل خدا عز و جل زارو که ما صالح بکه خدا عز و جل دین مجی دنیا مجی جمره خوش بکه خدا عز و جل د دنیای د قنجیب دما و د آخرت د قنجیب دما و مجعذابه غیر محافظه بکی خدا عز و جل قلب ما پاقش بکی عیب ما وشری و شفای جنخوشی مره بشینی و خدا عز و جل مری ما عفو بکی خدا عز و جل زاروک ما صالح بکی خدا عز و جل دعای ما قبول بکی ما بهیوی نکی و خدا عز و جل ما بگرینی جوانی گل میش دکن و لسل میجا خود دوام دکن و زوریتا مجی بگرینی جوانی گل میش دکن و لسل میجا خود دوام دکن و خدا عز و جل دعای ما قبول بکی خدا ما و دیوباو ما و تمام مسلمان عفو بکی رجا قیامتی خدا عز و جل وی عذاب گوش خدا پی و نکاری راکی وی عذاب سر مراکی و خبردان ما داوی حمد رب عالم ربن